ፊልም ታሳልና ተሰራህ ማለት አው ተጻፈው ተወዲ ይደለ ይሬዲ ይደለ እጂ አብዝ መጪና ሰራህ ይና ሜላታላ ከምዚ አብዝ ትካተል ማለት ንዝኾነ ነገር ከም ማናጀር ከና ማለት ጥሩ ያላ ደኾነ ቴክኒክ ክፍሊት ናይ ገለመለ ማለት ሳትሕዞ ደኾነ ንብረት ሕጃን መጪ ደለኹ ከምዚ ሰባት ክብል ኢለ ሰባት መሪቅና ማለት ትስራሕ ሽ ሕጂ ኮነ ክጅመር ክምለስ ያነ ኣለዉ ድመፁ ምሳይ ከዓ ሓደ ኣርባዕተ ገለ ሕጂ እቲ ፊልሚ ካብዚ ወፂ ነና ንሰራ ኣብ ኢትዮጵያ ኮይኑ ካብ ኣዲስ ኣበባ ወፃ ማለት በቃ ብትግራይ ማለት እዩ ከምዚ ናይ ዓድታት ፊልም ምሻሎ ከምዚ ግብሪ ንጉስ ዝነበረ ከም ዓይነት እዩ ሕጂ ከመይ ኢኻ ስኻ ማለት ካብዚ ወፂናስ ማለት ክልተ ወርሕን ገለን ገለ ክንወፂ ኢና ፍሉጥ እዩ ነዊሒት ፊልሚ ችግር የብሉንታይ ምስልካ ሒዝ ብለን ዘለካ ክትካ ክትመፅእ ኢኻ ገለ ማለት ኣዛድ ለካ ብዝወርሒ ዚ ክንውዳእ ንኽእል ኢና ሕጂ ሜላት ኣላ ከምዝበልኩ እዚ ብዙሕ ኢና ንስእል ሕጂ ዝዓለፈስ ካብ 12 ክሳብ 18 ብሓንሳብ ስኢልና ሕጂ ከዓ ሕጂ ከዓኒ 19 20 20 ክሳብ 25 ካብ ሓንሳብ ንስእሉ ኢና ከምኡ እናገበርና ኢና ንክዶ ግን ብዙሕ ትሬንስ ኣይትገብሩን እዮም ማለት እዩ ትሬን ዝበሃል ይብልና ካራክተርና ስለንፈልጦ ተዋሂድናስለንሰማ ከምዚ ብዙሕ ትሬን ድሕር ደገርካ እቲ ፊልም ክፅበቅ ኣይክእል እዩ ሕጂ ፅቡቅ ኒኢካ ዘለካ ቀደም እውን ብከም ኢና ንፈልጦ ወስኻ ጂ ዓብዪ ተዋሳይኻ ማለት እዛ ነገር ስማ ኣለካ ገለ ዋላ ሰባት ሓቲስ ድሓን ፅቡቅ ይሰርሕ ገለገለ ኢሎም ሕጂ ከምዚ ምኳኑ እዳፈለጥካስ ማለት ድኾነ ስራሕ ክቐርብ ከሎ ሲ ፅፉፍ ኮይኑ ቐርብ ኣለዎ ፅቡቅ ኣለካ ሕጂ እንታይ ድዩ መስልካ ክልተ ነገር እየ ክነግረካ ልክዕ ትረኒን ዝመስልዎ የለን ዋላ ሰቡን ተገበርካ ውን ኣብዚ ግን ሓደ እቲ ፍሉጥ እዩ ከምዚ ርኢኸ ትኾንካ ሲረስ ሙቪ እንድዩ ብዙሕ ትረኒን ዘድልዩ ይኮነን ኮፊልካ ብሓደ ቦታ እቲ ኣክቲ ያሱ እንድ መደ ጥቃና ዘለካ ሕጂ እንታይ ኮይኑ እስቲ ፊልምታት ሰርሕ ወደለኩም ሓደ ዓይነልኩእዩ ኩሉ ማለት እዩ ሕጂ ፍሉይ ነገር ካ ክንሰርሐ ደልና ተፃሒፉ ኣሎ እቲ ፊልሚ ተፃሒፉ ሰባት ተመሪፆም ኣለው ሕጂ ብዙሓት ሰባት ረኪበ ብዙ ማለት እዩ እዚያ ከ ሜላት ኣላ በዕላ ከም ማናጀር ኮይና ክሰርሐ ምሳና ማለት ማናጀር ክብለካ ኩሉ ነገር ትስራሕ ሰያ ተዋህዶ ብዙ ኮይና ካልእ ሰብ የለን በዕልሃ ንዋል ኣለው ግን ብዝያዳስ ኣላ ማለት እዩ ሰባት ብየርካ ትፈልጠ ኢኻ ሰሪሕኩም ኒርኩም ቅድሚ ሕጂ ብሓንሳብ ሕጂ ከመይ ክትወፅእስ ትኽእል ኢኻ ስኻ ሲ ካብ ክልተ ወርሕን ክልተ ሰሙን ገሊእና ገሚት ነይረልና ካብ መዓስ እዩ ግዜ ድሓን ክነግረከ ኣሎ ሕጂ ይኮነን ሓደ ነገር ኣሎ ኣነ ክነግረካ ሶሪ ቆሪፀኪ ስራሕ እንተ ኮይኑ ስራሕ እንድዩ ስራሕ ሓደ ክቡር እዩ ንባዕልካ ክሰርሕ እንደገና ሕጂ ኣባህላይ ሲ ከም ኣብነት ኣነ ምሳኻ ውዑል ገብር ውዑል ምሳኻ ገይረ ሰሲዐ በት ብዝምድና ድ ብዕርክነ ድ ብገንዘብ ሰሲዐ እተ ምስ ሜላት ወይ ምስካልእ ቁሩብ ንዓኻ ዘግዳዕካ ኮይነ ሰብ ይኹንኳ ሕጂ ንዚታት እዮ ዝፈርሖ እምበር ንስራሕ ይፍርሖን እዩ ቅድሚ ሕጂ ሰባ ዳሓዝኒኦም ነሮምስ ከምኡ ገይሮምና ምስ ተበገትና ሲካልእ ስራሕ ረሂቦምስ ብገንዘብ ገለመታት ልዕላና ስለረኸፈሎ ናብኡ ከይዶ ሕጂ ኣነ ክዘረባ ክነግረካ ኣብ ገንዘብ መጀመርታ ተራዘ ኣዋፀኒ ኮይኑ ኣይዋፀኒ ንብል ተራ ኣዋፀኒ ኢለሓንሳብኣት እያ ግን ብኣይ ክምውት ዘለ ንበርከ ወላ ንዓይ እውን ንክብረ ይኹን ንሽመ ይኹን ንዓኻ ይኹን ንኹላ ወላ ነታ ፊልሚ ወላ ነተሰብ ወላ ንዓይ ፅቡቅ ኣይኮነን ማለት እየ ጀታ እዩ ኣነ ምስሙስ ግን ዛናይ ኣዛድላ ዚ ኣክዘባትሓሽ ዋላ ንመተይ እንተረቀለካ ስራሕ ውን ፈክል የገለ ዝብለኒ ስለ ንሰማዕ ማለት እዩ ኣብ ስራሕ ሲ ሞር ፍቅሪ ኢና ፈጢርና ብጣዕሚ ከመይ ትፋታት እንዲ ፅሕፍ ሓሙሽተ ወርሒ ገለ ገርና ፅሕፍ ድ ክፅሕፍ ግን ኣይምልኦን እየ ዘይነግረካ ከመይ ማለት ኣይምልኦን እየ በር እንደይ ፅሕፍ ገለ መለ ሽዑ ከፋ ሕብለኒ ኣሉ ስትረስ ኣለና እቲ ናተይ ካስ ከመይ እዩ ሓራይ ባሓ
ماذا كم زيني تفهمي كم زيني نقول شيء أكاد عينات يا مالتي استأكى نقرأ كم لدرجة كم عينات كوني سرعجو كم مسح عيطاناتك مالتي كم جانا عنكاسي جن كم زي بوس نايت عديها مالتي جانا خوينوسي بوس نايت عديلن وي جانا خوينو جانا خونا لو نو اجي مان يفرحها مالتي الحين سبس فرحك مالتي كم زي جانا قبلك خلوك ودحتي كم زي تقولوا القلال وقزازي بالك قالوا نو نو غني كنا مسدرا هذا اللي اخا انا غاز ما غير ما بقى انا طلع لي دخل عين توع مشو جن افتع دي تسمع عين السب تفرح قال عين السب اجي سرعه اكثر تكون ابتي استاي مالتي لوزع سرعه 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 اقول له ما انا عمريتنا كاسب ميلات كمان كو ميلات من مسرح ابكاس مو كم جيلنا دينو بلا غلا غلا لازم كم تاعي خيل ليلاتنا اوكي ذا هذا سكو ولا حنت ها كم يفتح يا هو هو انا كنت شو اسمه متمسك انت شو فتوي كم زي واحد له كاركتر فتوي كم دوز كاركتر زي فتوي نو حجي ولا دوز زالو عندي سا كاركتر مسخا كن يكون كان من على بات اليوم تيخا يو ساعتو يخا ما تيز بلوك هذا لوك شو ده انا ما متم تحتي قيمة لك زون النجار كم تشوك لي زي دليو زي فوتو تزي قوينا كم تشوك لي بركز شقري بلونا انا كان امنو غن تلكانس امنو غن اللي زبل امنا تعلن اوكي جو ده في تغيب من هذا لها امنا خد كون اي تغيب لها ابا لا يسي ابا لا يسي استوى هذا نسك الله بس لي استوى هذا ابو زحر كمي استغل لي غيان يغي كمي ملا سريع تاني الكاميرا بعدين اقرا كود بعدين انا زي بوزحني صريح لا لا بوزحني كوينه صريح مسكين كوينه صريح هو مسحا كوينه صريح كوميدي صريح بزو غميون كريمينال في سلاويس كورنيل ديو بوليس بولو مندف بولو تكان بولو مرمار بولو بوزحني صريح اه اجز نقولو زي سلاويس ايمو تخيلي هو ده حنوله لكم هو عجي بزح ترينج قبلنا مالت عايز حزه اللي ينبل انا بزح سرحت ناتك اي فوتو ني زعلفه ليه لا تعجي لا تن صدمه تناتك مالت قدني انا قفيت اخاف سبك تكبر مالت شكرا يا ولنو انا قفيت اكو سامي انا قدنك فوتو امي امي ولا هذا هذا العجي هذا اللي ناسي سري هذا هذا اللي هو ريح جساسي خمير يا اخي هو عندي اي فوتو وين حجي ناتك عايز ما لا يا زي بلو زبد ماني كم عزاد يلا حجز تفوتو تيلا قال قال لا زي كل سب انت لا فوتو كات صبيها ما لا تم نجمر ده ريان يلا بكا ما نجمر ده تلقو سب شاد شايز نبرة ما قاسي نيرو هو سني ما هو نسل شو كا ما جمر ده عندك مزي برتا ما ساقن ما ملي شا تشم كابشا بعيا لا تفوتو تكسر تري اترا فيلم كله كم غين ما جمر تاس اسل شو غين اسكت حمك ريان عزانا حمي اتفلي جاني من جيفيا اوكي الو تعرفت لو درست لو كستيال لو دايركتور قال له كما تجي بروفيشنال اكتر حجي تصبرت انت انا وي ناتنا قال لي كنت دمك على لهم كان زيد له كم تفلى شوري الصرار عون بفلي كم تسرح مالتي معناته كاو ما تينا سرا يك اندي وطا يساتي هو تني ارتكيت رايس من ديكو يا اربع تسب اه قال لي طبيب اه قال لي لا يكون انا عون جنب حاني دي مزنانه يكون مزانه قهوه لكم اوا تبنزم كنت بخمي مسي كاريا ندم او لا هو برد من قلنا ابو خمان ساك تشريمون قلنا زخود زلو دايما ساك دان اسرائيل كتبوس او او انا قال لك ان نفس احنا انت يا جي كم يا تاع سرحسي كم تمثل بحفشة وي درست قد درست قلت هون كان اتكا هون سرحنا غادي نمسو مالتي وانا كبي درست لك اي قلت له هلا يا نيجي بسرعة نكبر نيجي نيجي نكبر أوكي كم يفتي غير حتى كاركتر تاعنا تكبر وقتي وعزلو تشمي فتي عندي عاوز لو على ثمانية مسرع أخوه ما تجي على تجي تكيري خا أنا ما لك على تايكون أسرع أنا زي أنا هم قد نجي سرعة بقولة يا بتد دراسة ذهاب كاتر تخدك أوكي قلنا مسألة دراسة بعلا لو تدار بترنف عنده وينه دايره الكاي جانا خنجام ابنا يا محمد نظرهو دراسه زهابنن سدايركتور شعمت دايركتور كنا صغيرنا سمعنا مدرن
وحجي تدراسي كغير يبولون يزبل زلو دحن نسو تسمع معا بسرح مساعتهم وحجي انا بتحسب تراقصاب زيت صبك يا سيد عن سوق او نسامع علمت ورا لك وفيد بالأردب لن مثلا انا مو قلنا انا تواسينا او قلنا تايدي مخمزي فولي نظر ليهم كاي سرحوا ابيهم سخاس كندي قاب ما اسيخة تواسيها اه يسخة مو عجيب عصرت بزي خزارب انا او نجير كانو كو نظر تتاقى ما تكون نجير كان يها قيم سي او مقوم دا قبرك خاسي قالو مش اسل شاو اندي حركونس هاي ترقو مالو من هاي تزارب كابيتي بوتيها كم زي ما هارب يقول نظر فولي نظر كيسر ابيهم من يقبله وين هي انا سيرس في المغميز اما سلا زانتا قريب قالو حزبنا قبله جي نهزبي كم كان سر من دا سر مالك دي سنة طبيب سي كتري لك حجي صعبك انت زي رغيب كتر تقبل برغت صعبك اي كل سم دي حركوم سريع صعبك اي طيب على عليك سام درس خميس اما سلا زانتا تطول غني اما سلا زانتا بعد برس خميس اما سلا زانتا بكا سم راي ابيو تهزبي سي اب كم دي اتقيرو سين كان زحت قطو واجي سوري انا سلاز فتحوا خمزي قبل بركاتي ام فتح يي لو تذهب كاني تي مره ثلاثه بو متن اوكي زبل زلو بر تناتاي تاشن قولو تزريو تصبو نيرو اسك ده انا كان كاين انا هذه اجي غمزي حفشه وسل سلاز هبطاني تسرر حاجي مالتي تي لاي ناي غنزب قالها ناي غنزب عندي خلاص حاجي تبلو زلقه انا غابه تزلون بتي معرتي ناي شنو كان أو جينا عند بارتس كمية هم تسرعوا وي بكمية أنا سامي إلا غندي وي ألو سوات كذا حسكم أبوك في جتاي سامي يا حسكم نقرن أنا غا نو بس أنا نقرك بس أنا أتكلم من قرن مجمع مرتا سان ده حسر هذا لها وأبز عاد ويا خبير أخ نقرك خير جلسي بس حسر راح يزول له حتصير ولا مين تفلك يا حاجي ملا عم بتانا كنا نخي تيجي كدفه ولا لا أنا تي أكفاف لا حجي كم صوبي كم صوبي كم عملت ابو زاري الله ابورت تغفلكو قال ابو زاري الله تغفلكو قال اب بيب تغفلكو قال انا برغت عيط حازلي بس هم يا دي مالك مو بلن كابزا وصينا هم سرحنا اندغنا مين اكثر حواتكو اريت بو كنتم دهن تواسات كلهم بحال حال عينت نين كفلو بزي على قلنا احنا قالنا نو وي اسا انس كم جميلة كم جام كم جام مين اكثر مو كم كم الله اكثر علي كم ذا حاسب مال كام وبلن لا نص وغير كم ذا شعب لك ما تزغفل كل مجمع فزع اوكي وا هناك سارة انا اذا عاد انا حاجيت اللي في ابيله كساب شحن حمشن على قال لي امي او شحن حمشن اي تلميذ دم قال ملا شحن ما نقول لي لا تلميذ دم يكون هجي نفس هم ايتبلهم لا لا بحكي ما حدش ما حدش ما حدش بتاع تمك عمل لي عليه تخيب نفس هذا يتعبيها كل جزء كاي جمر كاي كل على أي تعب يبي يكون كن جن حكي تزاري بكا رحت أنا ناي بحكي ولا أبزغون أسرح زين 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 خمسة زين خمسة زين خمسة زين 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 حسيبنا على نامو بزين تخيدو يوم يوم زحطة هو أنا هم كم يد حتى كارلو يا متعي تكا ما تكان يقرني كان سمع كونه غير كارلو متعي تكا شين همشاني لك هاي جمرتي زي انا خمزي ادو قال رايو اوه لا لا انت تنكحت سين لعلي دين يا خا كي غير ما تنكحت سين كون كون زار بك هذا اللغو لا تنكحت يا ما لا تنكحت سين حدا سبس ان جمراين كمزين يلقى خطنا اوسور قال ادي كون بهم جمير كنت فلتو ياهم هذا غير خط فليس هاي تترن مو هاي قلت اللعن انا قوم عين سوي هون حتى اللي تتلي خا مو العلم انا مسكين روح روح مسبي إيهن مهين إلا تتصاوي تزغي سبيع فيا فهو فليتكو وحجي أنا إتحاز اللي شحن حمشة ميتن كتب لنا نقول لخاسي مخابرة حان قلن قلن لا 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 ألوك وطاك تطالو ناي مجي مخوم هلو ناي هو تيال هلو وا سوري مهو مسالي حيف الاثنين بشان حمشة ما غالي سرح من بلق نقرك أصغاز مدينة لا أنا بلق نقرك أصغاز مدينة لا أنا بلق نقرك
مقالة زين لسال دي ولا حانتي او كينا وجه هنسرع عمش تميت نسرع او ما او كينا هنسرع او سرع يفلت الشحن حمش اجاوينا هنسرع وي ترد اخم اتوم مقالة سيناتهم وطعيت السوم زوطو نسيب يزو لك هذا انا شواري تكاتل اجي ترد اخم مقالة سي عقمي يلن عبتعدي حد ارتسس عمش تميت قليم بلوها انا سي مس كما علاتكم كي ترى في سريع ما علاتكم زبلنا يجي بعد القريء من يجي وتشام زلو مسوم كي ترى في سريع مش دمت ويا أنا سريع ترى أجلس يا بلنا أنا ما قال قال يوم زلوها نعين شان هم مسميتين كما أنا هون العليم كفيل هون ما تدري أبز خاص ما جمع راس تارك المسؤولنا مش داني إلا مش مكيل مكيل نعين تني كم مغلس مكيل مسني مغلين يران أنا هان عكا فقط لو سمتي. أجل عن نجار ما نتيجته. شحنا عم سميتين وقنا مو خلينا نبقوم المجمع صوفا بالما. مكيل. إدرني يا رومزا. كاميرا ما نيرو من شو مزي. سوندا صار زل كاميرا. كي هو بي من جرة. لا لا هو. لا بخمو ما بدهاني ما ده بخمو سرح خلنا يسد عنه بقى. كابكم سرح سيانو جزاي كفزيل. دراسي. زيانة ما هي كل توارها أو كل توارها هي ده أكل كم عندي بارتي إيش أنا مش ميتين دهرت أكل كاسلا سبارة دهرت عليها كاس كي قرمة أكيد يا أحمد أي كحاجة من أنت أمر قمت كسر حاجة سامي عيف الدنيا أبز عاد لا أنا نجيره من اليوم سامي عيف قال ديكونا ما تي يشر وا حسوي يوم زبالة كاس قام اللي نعلم لا لا عمش أي تم حلم هاي جرا عمش تميت ودح فرم سرح زبالة حسوي طبعا. أنا خماي لو من اليوم تكا حسوي بلك الله كيد استرح ذات أول له علي كيد لا لا من يلعب كوكب إلى أدريسي ودحف كم زيد سارح أنا كده في شيء ما من جميل أيوة وعند قبرنا يا قريلهم سار يوم لا هو بخم زيد سارح ودحف رمسي قاين صانع واقود أتخوين دا ودحف رم واقود أتحيد مم كم يلز مني قايلس قاري مني كمان يس بشحر قبرة لي لنواتا بشحر مني هذا دي اللي قريسة خالي مش مسجون سلسة ساعة معنا في وعلي بغلت شيء خالي خالي زخم لا يدلني أجي او حجز كم يد سرح واقوس قال ما قال لي مس زنوري وسوري يعني سرح فلي انت وين لي مو انا سي صدق بلي ان سدرا لوني قال لوني شجرنا شل سلا زي بلي بقوم قاعد سرح او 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 حجي قام يلوم اه شجرنا شل دي سلا دي بال كان دي شان عم شميت نسي شنو هاي حسبوا راه سوري مو هو مسي كازي انا زي انا هي ناي ناي حنت ناي فرق مع السريع في الدنيا حنت في الميجي ريا أربعة أربعة أهم شيء شحت حرت في الكاس أبكل توري هم سريع في الدنيا بريا لا لا حجي نعي كوس ندور لي متى كحجي نعي كوس ولي سلطن زعفا دامي هذي لك أنا سلوك الله حجي أنا سنعي بحاك مخصص كوزي زي كم زبالك أسمع إيه سلاد نجارني حسوت سلاد لا لا كان زمان لوني كهاي تهون جت بلاد الله آه يكا مزري ده أنا عايز فلت إني هذا جاي لك أنا قومي ماني كان زمان لك قبل كم من فلت لا ودع فرام يجي يعني لو ما هو اللي بعد هني جنسي تام زعزم لا لا جدي لا عارين عندهم حجي آه حجي لما ماني ده يقول كله هاي تهون ما زين مدري يقول على زين ما ماني كذو اللي تقبله كذو اللي تاني هذا ده فاجأة لا لا حجي حسب صنع لا لا دحني حجي كنت تصبو جيزين جيزي بالله أنا كوي ليو ودح فيسي لما قال مجمرة قال متودي وع المرأة يسني بق ودح فيس خبرة كإيواقا حسود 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 زي جيسو حسود أنا ما مجمرة بغلت شح صريحة أب لا لا تسرع حجي أب بيت كرسي بدحري بغلت شح محمش تميثم ما عصر شو منتزا أكل دعان حجي كريتمي تغني عدل لنا أنا بقى ما يمجمرة حوين محمشاف سلن نبت بغلت شيخ انا فهمت راح انا كمان كنت شيخ خفيف لا حجي ناتو سمعني فجأة
ناتو تسامعكم ممتعنا هنو بلا كاري كونه نحنا سب درعي لا اجزاي مسيلك انا عفوتوني وطع صوتي زي شعن عمش مثل انا زفرنكو اي لو مغا انا يقنكو وطع صوتي يو تعال نجي هاري بغني بلا الله سعر انا بكا ولا حنت بكا لولا نقرنا بامو نمدك عرادا كسر عدن لها اي سي عدلين تعالي اتقومكم لا ما لسي تياناتكم شعن مسيلك احوات ندينا كبرها لنا فضغ خمسي انا سي شان حمش سميت لا حد تاج مثل كاتلني سري حس عيف اللي تمك بمن انت امر ابز عاد يكون انت اما غلي صراحه كون زي حصوت يزبل اما غلي مس على القري ابو نكيله ما لك ما يتاج مثل كا ودح في حج كون يتود كو دي كم زي انا حج مجمريا سكر من يتود مركابي مس باريس ودح فرو بل انا من كلهم واقف من دي دون صراحه ولا مسو اوه واقف خبرك ايو اذا كان ستارك مس من صراحه ولا قال لي ليوسي نو حنت اود ان مو دحفي لا ولا ستارك هو اللي خلي دي سود عني مريكا نبرتا انا سبك سبك انا راح مكانه باك على مريكا اذا ورات صبو حجي كرد اكا دحفي كوم مس بالكو انت ايلني واقف خبرنا ايو قال لي واقف خبرنا ايو قال لي نتود خاص هي واقع خبرنا يقول لما قالت له ودي حفرهم راموشين هم شيء متنوع له في أبينا يوم أنا قال قالي لنا حج ساكت حركات يخبر لكم أنا خندي يكفلني قال لما قالي لي حركات يخبر لكم واقوس بتعمي حصاوي بك أنا عالم حصاوي بك لا لا عالم بك أنا عالم حصاوي بك أنا ورقة كل منا فاجع كم جاي لي سورة قصة زياد فرنا أنا أخبرهم كله سكنات كافية ماريانا نات كافية ماريانا جا ما تي فيرما أبجع أبجرين لحنا يا مراتي غيرك زي فيرما اسكت ريا سير الى فيرما ما حسوت زي عشان عم جامن تعبوا عشان عم شامي زي زي زوت حسوت نقرك فيرما ما حاره فيرما هلا ام خابي امس وما انا كو اخ سلازي حسيز نقرك زلو كي غير ما كلمه كل شيء عشان عم شامي عشان عم شاميتن قري لنا ساكت حركات تقبر لكم بر قري منا نحن بقطا ودح في انسي ابني عكس نحن هنا انا ودح فينا دبا كان زلع على تغفيلنا خمانيس بخندي حيلي بخندي شح تاريخ قال ما لا قال لي صباح عجيبه بك ابك ما لا حد يخذوا له الخير ما يشك انا ولا عندكم قال ما لا قال قال لنا يكون ثم ده يسرع كده خمي يرمم جمال تمام صلي ما تفهم ما كره يا مجاك هاجي ما عليك فري ملكس زين اهو ولا ولا هم كده ما فري مو انت في انت انا عشان ده فرم اه ما يبقى استيم قال له خونه قولوا خالص اي هم بقى يلا ستي وزي اي جاجن انا هو جرب له جانا شان مين تنجي ستي انا مو على ستي 3 عام صار نجي تجا جي فلت اجس انا ده عاملين لا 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 كميل ناكو ما نسيت انا فلت كان انا هم عين في هون كنا ابي تلفزيون في يوتيوب كريا كان ابزي حجن انا هم كون كون بعد انا هنا اواي كاس حسوت اليوم حج صوات ما زم لهم حج مسهم سامع خير صباح قال ان يوم لهم انت يبلو هذا اليوم رجعها السبكة سمعنا بخلت شح مهن كفلكا وي خلت شان حمش مو شعو كل كلهم كان زين قوم زبلو بزحات اليوم انا حجي خصه خصه يبلوكم ني السبز تمشيهم لكن لك واغو هو بيه بعد بان انا ولدي طيب مشان حمش نسرح له زين كاب شان حمش مش نسرح انا عملت كوف من بالعشاء نخي سرح كيف راح قال دعت بلع مو سرح عندي شو راح نعم ما نزيد غسر مالك انا ودات من تاني حصل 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 حلا انا ها انا ابسنا توز نسنا توز حصل معناته سواها برغت عندنا قام لي سنه توب سريع انا سوي او ماريو كنت انا تاري جميله اوف كورس هيك كان دي انت حاضر والله قلنا صراحه كيف سرع حسي بزي قد صح ما غادي تبغى دي ما تطش ملوس او قلنا كبر هاي حلو مشالو كم زي ميزان دلو وسرع سرع بزي انا قال له حجي واقر عني اي اي سرعني لا لا واقر قرنا الحني انا علي اوكي بالحريطه صغت تسرح هلا واقر قرنا لا عجبتي مسيل الكاميرا انا بقول لكم نقدركم مجمع سابق عنا لازم تصحوني مسيل هو بغنا لك يا مجرد تقبر ينادو خمزيلو منادو اسي لو منادي تقبر كلها لبسها عبي خا عندها عبي خا اوكي ما انت سكفك يا قلم بري تعبيت جلست يا مطوب انا شحن 500 كان بيسرح سي هذا كوف موبايل حشان يا عمت مولو قال جونكم لا لا جاب ما تعبيتك يا جاب تعبيت لكم اسهم لا لا ودع في انت ماشي لك تعبيت ما انا زي صرح جس صرح معكم لك ما انا خسرها يقول تنقرنا انا بك قول فضل لي انا زي ابكال صرح سينين برا ابكال صرح صرح الزلوج
ابكال سرح مو غزي سوي اخا ماشي خا بزين حنا غندي غزي ماشينا اينا يكون تشكرالو زعما عطنا خمو انا من غيرنا حنا بتات سرح لا من غيرنا عطا برك حدا كم جا مرتاو نيرك انا سكفتات ضيع لك انا لا لا حجي تحت انا كنكون انا كلها تا في المغير او انا حق الله الا كما جمر لا لا السر عندنا ليه كان هنا ازاري لا صرح والله ما جمرت كلها تا مصحفي مي بها قلت زي مي بها حجي فخات عندنا فيها قلت سامع ما جمرت مو شعو لا بصراحه تخيل كاتاتو تعرفتي خالد بدفو صراحه كنت فوت ولا كبر ازاري لا حجي فتي خي خات صرح هذا الكورس مره مره فكبغمين لا ما جمرت انا مصحفي مي بها تا مصحف مش فتو واي حجي كبازي لاسي بعد فتحت يا تعيش سنوات نات تبقى ما لتي على كاسة بازاري لا ولا سبري واي كاركتر جلس يكون كم نكود سود عن صغير فتحنا ولا سبري كاينو لا لا أورينس جن استا استا سمعت ما بيا لا دولارات صدنا له أورينس دامو معين وين تا جربنا والدولارات لا زي ساكت كم دبل كيو ساكت دريته حير كاينو نمبر بتتخكل زانتا دفلت سب حجي نانا تخندو نتعب تازانتا لا تسعبت له حدا ارتيسكو حدا درافي نيشتي نعبني لن نتنيشتي ناتلو نتعب ناتلو نتنفر بعد شوس ننات كاتش من لك حجي ازاري لا نفعت هون ممكن ثانك يو غن النامو لا لا انا نفعت هيكون كون من لك انا هكا ما لسيتي تسب تفيل نايسب دي متا فيدباك ازاري لا كوفت واي لا ناتكا تي كاركتر ناتكا زلن ناتكا سني مو سخيف تخيون ناتكا اي اشحات لو انا على زفتنا بالمولو ما انا قلت لك معين معان مالتي معين ناتكا انا بين خائله كان ناتكا انا انا معك قبل اشحات زفتنا مولو وا ما لا تمتعك يا هذا خسر نقي في كاسين اي تعب ما تسرع ولا انا خاني عبيتك قال لك تعرفون ديهم لا لا وضح في هذا الكلام سير سير ايتو لا خاني دحف في بكاس سوري حجي اب قطاش مو صافي نخالد زي واي نعبو مو ثانك يو وين اخو نقرك برات علني برات انت مو كبير ناك اكو تو فاجي هر انا عامر نقرك نعمو انا عم نجي عامر اي بدوتي فاجي فاجي معلش يا جماعة الخير بقى رورا انترتينمنت زبحلو ازنقي عمني طيب بدلكم نيشتي حريات صنيعة دحان مجمرتا زبول زبول كو قلنا بقى يتحازو لي غريتا دحان صايبين يقولون حدا ناي ارت عين السلز هنا بقى معلش يا زبل كالوال عن تيبنا سلازي لايك شير بلوم دحن صدام يلم شير بولنا ولا لايك بولنا دحن او انت مهم جدا